السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت ٹھیک ہے سائیں؟ امید کریندوں خوش وی ہوسو سائیں۔ یار، میرے ہک دوست نے میسج کیتے یار، آکھے نے کوئی کھلوݨے ڳالھیں کیتا کرو، مزاحیہ ڳالھیں کیتا کرو۔ میسج کیتے نے تے میں آکھیا یار، مزاحیہ ڳالھیں کیوں؟ انہیں آکھیا چٻلیاں ماریا کرو، چٻلیاں۔ یار، میں آکھیا چٻلیاں مریندیاں نے؟ آکھے ہا یار، چٻلیاں ماریا کرو یار۔ یار، بڑی ڳالھ، میں آکھیا چٻلیاں کیویں یار؟ ول میں آکھیا او کیا ہوندے؟ کوئی ݙسائے نے میکوں۔ آہدے یار، چٻلیاں مریسو، اڄ کل ہر بندہ ہے نا ودھانوے دے چکر وچ ہے، کوئی 91 دے چکر وچ ہے، کوئی 100 پورے دے چکر وچ ہے۔ آہدے کوئی ودھانوے دے چکر ہے، کوئی 100 پورے دے چکر وچ ہے۔ سائیں، چٻلیاں مریسو، لوکیں کوں خوشی ہوسی، کھلسن ملسن۔ میں آکھیا یار کیویں؟ ولا میکوں آکھے سائیں تساں جیڑھا نا ایسے الٹے پلٹے ڳالھ، یار میں آکھیا میکوں ڳالھیں کرݨ ݙا کوئی نہیں، میں ڳالھا پولا خود بندہ ہاں۔ ݙیہدے وی ٻیٹھو تساں، میں خود ڳالھا پولا بزرگ بندہ ہاں، چٹی تاں میݙی ݙاڑھی ہے، چٻلیاں کیویں مریندن۔ تے توں ہک ادھی مار ݙیوی چا، چلو کہیں دی خوشی ہے۔ تے ولا آکھیا سائیں جیڑھا نا اڄ کل ہک بندہ آئی سائیں، او ہک حال پچھے سائیں، کیا حال ہے سائیں، ٹھیک ٹھاک ہے؟ ولا ݙوجھا ݙوجھے کول حال پچھݨ پئے ڳئے۔ او ہک حال پچھے، ݙوجھا چیخ تے چمبڑ ڳئے۔ چیخ تے کیا چمبڑے جی، ہک او بندہ ہے کمزور، چیخ تے چمبڑے، ڳلا چا پاتے، ڳلا پا چیخ چمبڑے، او جھٹا جے بے ہوش۔ چنڳا میں آکھیا توں کوئی حال سݨیندا پئیں۔ توں کوئی حال سݨیندے ہو، سݨیندے ہو، کوئی چیخ تے اینجھا چمبڑے، چیخ تے اینجھا چمبڑے سائیں، کوئی بے ہوش کر ݙتے سی۔ ڳلا چا پاتے، اپݨے ݙکھ سݨا سݨا تے۔ بھلا پرلا اٹھے بے ہوش، آہدے یار میں تیکوں حال سݨاوݨ آندا پیا ہم۔ میں تیݙے حال سݨدے ہوئے سݨ تے بے ہوش آپ تھی ڳیا۔ میں آکھیا تیݙے حال سݨ تے، تیݙے ݙکھ سݨدے آکھے۔ اے نہ ہووے سائیں ہک ٻئے دے چٻلیاں سݨدے سݨدے توں خود اللہ ساکوں تساں بے ہوش سمجھ کر رکھو۔ میں ٻیا سائیں ٹھیک ہے وے۔ اے سی حال عوام دا۔ ݙکھ سݨدے، ہک ٻئے دے ݙکھ سݨدے سݨدے ہک ݙوجھے کوں بے ہوش کر رکھے نے۔ جی ہاں جی، او چیخ تے چمبڑ ڳئے نے ہک ݙوجھے کوں۔ او ٻئے دے ݙکھ کول رو ڳئے، او ٻئے دے ݙکھ کول رو ڳئے۔ او ٻیا آکھے میݙے تیݙے کول ڈھیر ہن، او ٻیا آکھے تیݙا میݙے کول ڈھیر ہن۔ جی ہاں سائیں، ایݙا اوکھا دور چلدا پئے سائیں۔ دھیان کیتا کرو، اپݨے ݙکھ تے اپݨے غم اپݨے کول رکھیا کرو۔ تے کہیں ہک ادھ کوں ݙس وی ݙتا کرو، جیڑھا تہاݙے نال اپݨے چیخ تے چمبڑݨ والے ہوون، تاکہ ݙوہیں کوں بے ہوش کر ݙیون۔ جی ہاں، امید کریندوں تساں خوش وی کائنا ہوسو۔ ایندا جواب الٹا تساں آپ سمجھ ڳئے، ایندا جواب تساں خود ݙیسو، چیخ تے چمبڑݨ والا کوئی نہیں ہے۔ خوش تاں کائنا وے سائیں۔